ٺڪا پيا ٿين دروازي تي. ڪير آ؟ ڏسي اچ، ڏسي اچ ڪير آ. چلو. يار اهو وري همراهه آيو آ. ڪهڙو؟ اي هي آيو آ ايندو آ ٻئي ڏينهن ٽئين ڏينهن ماني ماني کايو ويو وڃي هليو. هاڻ مان وسي آيون. ٿورو ڪري ڪيڏا وڇي ها. وڇي وڇي بس منهنجي حوالي ڪري ها. هليو وڃ. ها. چو آئون چانهه وٺي اچان ٿو. ها. ها. دير لڳائي ڇڏي ني. اوئي مان واش روم ۾ ويٺو هوس آئون. سڏ ڪري ڪري منهنجي نڙي ۾ ساهه پئجي ويو. آئون واش روم ۾ ويٺو هوس نه. ها هلو. تنهنجي سڪ ٿي لڳي تڏهن بابو. السلام عليڪم. وعليڪم السلام. اهو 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 اهو. وين وين اچو چانهه وٺي ٻاهر. چانهه وٺي ها چانهه وٺي. چانهه وٺي. ها چانهه. ۽ ڪٿي ويو؟ لاڏين ويو. لاڏين؟ ها لاڏين ويو. واه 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 لاڏين واه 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 ڪهڙ مڙس ڪهڙ تون؟ آئون مرشد. سائين. ها. سيد. ها. هو واه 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 پنهنجي نوڪر اصل ۾ توهان هتي ايندا آهيو ٻيڙي ٽيڏي ٻيڙي ٽيڏي ها مريد آ پنهنجو. اي شغل مريد آ واه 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 شعر و شاعري پسند آهي نه؟ نه نه شاعري پاڻ. نه مجي مجي ٻڌ ٻچل تون اچي شاعري ها تون اچي تون وڃي چئو واه واه. ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي واه واه. واه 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 مزو آيو شعر و شاعري نئون ڪلام نڪتو مارڪيٽ ۾ نئون ڪلام خوش ٿيان جو ها نئون ڪلام آ ڪلام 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 نئون نڪتو. ٻه ٽي سوجا سنبڙو سي چانڊيو سوجا ٻڌو نه. ها؟ تون ٻڌي؟ الا تون ڇا پيو چئين مون کي ته ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي. ڪلام ڪونه ٻڌي؟ وري چانڊيو سلام هي منهنجو يار منهنجا وفادار آهي. ٻڌي ڳالهه سٺو ڪيئن سٺو آهي. منهنجو يار منهنجا وفادار آهي. دل منهنجي چوي ٿي. دلدار آهي منهنجو يار مرزا وفادار آهي. هي سڻائي سڻ مزو آيو ٻيو ٻڌايو. نه نه بس الله نو الله ڪيڏانهن ويو چانهه وٺڻ ويو چانهه وٺڻ ويو دير ڪري ڇڏي. آئون بس سانچي هتي ٿورا گهر سمهندس. ها آئون سڄي رات جو تلاب ٻڌائيندو سڄي رات. هي نئون تلاب ڏٺو آهي محبوب وڙو. يار وڃي ته ڀلي به نه يار وڃي ته ڀلي به وڃي. منهنجو ڪم ڪم مون کي ياد پئجي ويو. مٿي ڪون ڀاڳ هڪڙو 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 گوري وٺي جا گوري. اب جي دلڙي ٽٽي ڀا سائين مرشد هڪڙو هڪڙا اب جي دلڙي ٽٽي هڪڙو هڪڙو هڪڙا. اري ابا مٿي ۾ سور پئجي ويو آ. ڀا ڪونهي هڪڙو هڪڙا. يا اب جي دلڙي ٽٽي وئي ڀا او. روز روز رات هتي رهيو وڃي. هو جيڪو ڌڻي پاڻ هتي ڪونه سمهي هي اتي نيو اوطاق ۾ ڌو ماني ٻوني اچي هي کائي وڃي ڌو. هڪدم سريو ماڻهو هجي.